بلوچستان ٹی ہرا وڑ اسپورٹس نا زی آ کرے، صوبائی حکومت نا کرے چرچا چلینگک اور اسپورٹس نا کرے فروغ تننگک کرے، دے پہ دے آ کرے بھلو کچ اسیٹ کرے فنڈز آک ریلیز مننگ ٹی ءُ۔ تو ہندن اگہ نن چیک can تو ضلع سوراب ٹی دا ٹائما اخس کہ نوجوان طبقہ اریر، فٹ بال یا کرکٹ نا میدان آتا خننگرہ، لیکن بدقسمتی آن کرے کرکٹ نا اسہ اسٹیڈیم اس کرے تحصیل گدر آ مسنے، ایلو اسٹیڈیم کرے سوراب آ مسنے، لیکن او ہم ہرا تحصیل گدر نا اسٹیڈیم ءِ او ہم کرے فل فعال افک۔ اور ہرا نوجوان آک او ہرا کلی تیٹی یا مختلف انگا کرے علاقہ غاتے ٹی کرے تینا ایونٹس آتے منعقد کیرہ، اوتے تینا مدد تینٹ ہچو اوتے کرے فنڈنگ مفک، نہ اسپورٹس آفیسر نا کنڈان، نہ کہ ایلو کرے ہرا کہ ننا آفیسر آکو اوتا کنڈان کرے، نہ سرکاری اسہ ایونٹس اس اوتے ایترہ، تینا مدد تینٹ کرے ہر تو ٹی یا ارا تو یا مسہ تو آ کرے ایونٹس منعقد کیرہ تینا مشغولی کے اور اسپورٹس نا فروغ تننگ کے۔ اسپورٹس میں اگر ہم بات کریں، سوراب کے سرزمین پہ کرکٹ، فٹ بال، اس کے علاوہ کو کریکولر ایکٹیویٹیز میں انڈور گیمز بھی بہت زیادہ ہوتے ہیں۔ وہ خاص کر جو ہے، کبھی کبھی سال میں ایک مرتبہ ایک بہت بڑا ایونٹ ہوتا ہے تو اس میں انڈور گیمز رکھتے ہیں۔ ویسے اوور آل اگر دیکھا جائے تو کرکٹ اور فٹ بال زیادہ کھیلی جاتی ہے۔ چونکہ میرا تعلق کرکٹ کے میدان سے ہے تو میں کرکٹ کے حوالے سے ہی بات کر لوں گا۔ موسٹلی اگر ہم بات کر لیں کرکٹ کے ٹورنامنٹس کے حوالے سے تو لوگ، پرائیویٹ لوگ اپنی مدد آپ کے تحت جو ہے ٹورنامنٹس منعقد کرتے ہیں، اور جتنے بھی یہاں پہ چھوٹے بڑے ٹیمز ہوتے ہیں ان پہ ایک چھوٹی سی ریشو کے حساب سے ایک چھوٹا سا اماؤنٹ رکھ لیتے ہیں۔ اس کے حساب سے یہ لوگ اسپورٹس کی دنیا کو انہوں نے آباد رکھا ہوا ہے اور جتنے بھی ہمارے نوجوان ہیں ان کو انگیج کیے ہوئے ہیں۔ باقی اوور آل اگر ہم بات کر لیں انتظامیہ کی طرف سے کہ بھئی اسپورٹس کے میدان کو آباد کرنے کی بات ہو تو ان کی طرف سے ایز سچ کوئی خاطر خواہ رسپانس نہیں ہے۔ صرف اور صرف سال میں ایک ٹورنامنٹ، وہ بھی بمشکل ہوتی ہے۔ باقی اگر دیکھا جائے تو اوور آل پرائیویٹ لوگ اپنی مدد آپ کے تحت ٹورنامنٹس منعقد کرتے ہیں۔ اسپورٹس مینوں کی جو ہے دلچسپی کی وجہ سے لوکل سطح پہ بھی کچھ رورل ایریاز میں بھی ٹورنامنٹس منعقد کیے جا رہے ہیں۔ نم بنگرے کہ ہرا وڑ اٹ کرے دا ورنا پارے کہ اسپورٹس نا حوالہ اٹ کرے نن تو ہچو کمک اف اور تینا مدد تینے نن کرے دا ایونٹس آتے منعقد کینہ۔ ہراکہ ٹورنامنٹ دا موجود ئس، ہراکہ ہرانا فائنل آ ہارونی کلب کہ سر مسک، اونا ہم ہندا پاننگ ئس کہ ہرا کیپٹن تے ہیت و گپ آتے کرے کہ نن اسپورٹس نا حوالہ اٹ تینا قربانی تے برجا تخانن۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔